سبحان الله. آه واو واو واو. سبحان الله سبحان الله واو واو. كيا بات. كيا بات كيا بات كيا كهنے جو مقام ہے ہاں صاحب ہاں صاحب طبلے والے بھی آپ کے بچے ہیں اور باجے والے بھی بالکل جی بالکل اسی طرح آپ بگ یونیورسٹی ہیں پریکٹیکل آدمی ہیں یار بس اللہ دی منو عطا ہے میرے اللہ نے منو عطا کیتا اے چ میرا دے کسے بندے نال نہ مقابلہ نہ کسے نال کرال اے اے کوئی کسے نو عطا کیتے اللہ دے نال کون مقابلہ کر سکتا اے مٹی دا بوتا میرے انہوں نے دتیا کہ بھی تو جانا انہوں نے دتا میں بجانا منو کر میرا اس نال کی تعلق سبحان اللہ سب نے انہوں نے میرا کوئی تعلق نہیں ہے اور ہی رحمت ہے گی ہے تو کہنا بجا بھی تو میں بجا دینا کہ برا کبو گے تو تے اپ ہی پھڑے جاؤ گے چنگا کبو تے اپ تو معاف کر سبحان اللہ واہ واہ واہ